أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء। आज हम पढ़ने लगे हैं सूरत आल इमरान की आयत नंबर 103 का दूसरा हिस्सा। वज़्कुरू निअमतल्लाहि واذكروا نعمة الله वज़्कुरू निअमतल्लाहि واذكروا نعمة الله ता को ला मुशद्दद के साथ मिला के पढ़ा। अलैकुम عليكم इज़ कुंतुम अअदाअन إذ كنتم أعداء إذ كنتم أعداء إذ كنتم أعداء فألف بين فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا अब यहाँ से यहाँ तक मिला के पढ़ते हैं। वज़्कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम अअदाअन फ़अल्लफ़ बैन क़ुलूबिकुम फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना। واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا। واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا। ये तो हमारा दूसरा सबक जो मुकम्मल हुआ। इजाज़त दीजिए। अल्लाह हाफिज़।